اسورولدان بخیر ټپانه نومه یعنی نه بنو کا کرا کې بنینګ ټیو چلتن اف ام 78 او یو ټنم ار جی منزور کی ازي براوی مجلس تون دا وخت ساړی یقینا ان نه بنو کا ک ایتو گپا ک مرساینار شهر او شهر ګډ ولدان اعظم بسک تو ایتاک مچټس شرمند اتو ټلیفون نظریه ټیم مالوال مسک وم تینا ګډا سیتا تی پاره رک ریفنگ نا بارہ وٹی تم نہیں گٹھی کہ اینو نا دور باری ٹی دیر ریفی کک یقیناً ریفنگ کی تو پی ڈی ٹی تولو کا بندغم اور ایک دانگیں کی کسس برے مارکیٹ ٹی تولو کا بندغم تھے نا ریفنگ نا کوشش تھے کہ مگر اسے مسیڈا سے نہ یاسی ناڑی سے نہ بارہ وٹ نہ نند پانی کی نا کہ وہ رانا چار گرد ٹھی بندی او امر ریفنگ کے کسی انت ہے کہ ریفنگ کے تو مننگ دا کہ بندہ اوراغم پیشتم میں مخلوق تو ملے گڑاؤ ریفی ولی عید دا مننگ مرے کے اینو پگ ارانا تغانم پارا کہ مسنگ ماتے ریفنگ جی ہو دا سے عجیب ہوئی تس لگی کہ داخس ہوفتا دماغ تیزے یا ماک بے وقوف ہو والے ریفنگ نہ دا سلسلہ کرے بر جائے اور دا ٹھی اچھو کمیس مننگ اٹی افک بازا بندہ آگ شاید تینا کی سغاتم کرور کے دا خوار ای ریفنگ آٹ والے والدانا ہم او مو مستیم ریفنگ کی تینا تیار سلو کی کسس برے او دے ریفنگ میسج نہ وڑو ڈولے پاون میں تھے کہ میسج نہ وڑو ڈولے دا خاطر ہم پاتا وٹ کہ میسجا کمیشن نہ مجلس ساتھ باس کم مسنو ولے اینو میسجا کی زیات بننگ ٹھی اور اکی داس میسج کنن خورا اوف تکن کہ موبائل رینم تو تینا موبائل نہ کرے کلب لکھو کا جگہ قائم بو اراڑی کی میسج لکھنگ مرے کیا اش تشت لکھا بو اسپیس سیتے بو تینا پینے تینا کلب لکھا بو ریکا بو شش شش شیرٹی رٹا بریک ننیا سر مرے کی کلا مست بھرے نا گرس میرا بانا تھا پن تھا نیما را کے دا وقت ننتو نو ننائی مائن زیری دا وقت ننتو نوارے اپارے کہ اگر ارن نندا ریفنگ ارتو مکنڈا تھا ماری کا مسن تیا دوبا خلنگ مسن تھا بارہ وڈا پاننگ کہ مسنگ کے دروغ تڑ مسنگ دونو مسنگ دا وڈ چیو مسنگ دن تیزو بالکل غلط تھی ریفنگ ابرے تو ماں کم ری فرے مسنگ کم ری فرے دا نا کہ مسنگ ریف پس ہے انت ہے کہ اونا پانی داس کے مسین کم فرشتہ فس او اگر انصاف نہ پاری دا مری تو ارتو مکنڈا تیان ریفنگ آک بر جاؤ نن اسٹا کرے دا دبئی دا الزام خلپن کہ اسے دا نن ریفنگ اٹھی بلکہ ارتو مکنڈا تیان ریفنگ شروع اور ریفنگ اٹھی ہو ہاں نہ ایڈ بنی کہ وادی بولا نہ شہر منیر جان نہ تھوار اٹھی تو دا شہری وقتی ہم تخاص اٹھا کہتے کہ مونا مجلس سٹی اوڑا مونا مجلس سٹی میں فرمائش کرے سن نہ دا ایڈ مائن زیری او دادی پنا کنن خواہ سن اسکول بلوچ راجنا منتوار منتوار تھے نہ ایڈنا محمد اشرف بنگلزئی دا وقت ننتو نے اور تو نوار فخر شہزاد بنگلزئی ہمارے اندن ملا نوید احمد زہری اسکم اور تو طولو کو دا وقت اور کبیر زیب ہمارے پاریر کی مسنگ تیز و باز او مسنگ تا تیزی نا او اندا پاریر کی مسنگ ماتی کرے جٹ سیٹی سات سیٹی دم سیٹی ری فیر ہے مشخنداری خوان نمین تو ریفنگ دا سلسلے اراد اس کا مننگ اٹھی ہے دا تو ننے خبر افق برحال ریفو کا گری فیر ہے اور ارا سٹ کی ریفنگی او ریفنگی والے بازا بندہ شاید ریفنگ ہم پت سبق حسلے رہے او مار مرے یا مسیڈ مرے بائی دیکھی ارتو مک اسے ریفنگ اسے ہاں گوڑا موکہ سرے گچیں کپس اراڑا کی اچھا رکی نن کن ریفنگ تکھو کی اندون دا وقتا محمد آصف بنگلزئی نن تو نے او پائی کہ اینو پگنا مسنگ باز دروخ تڑو باز ریفیرا اور ماک باز سادہ ہو ماک باز سادہ ہو دا پاننگ اٹھئی محمد آصف بنگلزئی اورن کہ ممستی ماتا دا سادئی ننامونا خپاش مرے کیا کہ وہ سادہ ہو یا اشار ہو رحمت اللہ شاہین کہ نستوائی کرینو سردا شہر بنفنگ خواسا اشرف بنگلزئی کبیر زیب رند ملا نوید احمد زیری نام نتوار
اندونه ننایډ امید بلوچ ننتونې نجمه بلوچ هم ورته نواره ننایډ پاره کې ماک باز دروغ تړره ماک کرے باز ری فیره ماک کرے مسینتا کرے پانینګ اچیو مسینګ کې بیچاره کینو اس کا راته هم پیش تم پس 134 اصل اٹ ماک کو کې دی اندې دوست پیری خلیصا دا کا ایک ارا کې مکمل لکھتا هو کرے فراڈ کې دوکه کې ری فیره منتوار ته ننایډ امید بلوچ نا کینا نا مجلس سی بنیکا کا اور باز شوکټ بنیکا دامونه منتوار کې اوپاره کې دا خص فرمایش اک بننګ اٹی او ایت نه شهري پاپر ته ای پرد کې نام منتوار کرا شهر نه نیوز خوای کې چې یقینا نو پورا و مننګ پک ان نه بنو کا باز وخت انده خص داړي بوج بریک نه نزیا کې ایران دنا شهري پلیکین یا دنای کپن برال میر اگر مری تو والله نه مهربانک ټلیفون کړي ننایډ ماین زری اس ور والله نه ټلیفون کړي نه اور پاره کې اونا ارا الا نه مار ماما نه مارو رافتی کی درینو اغوا کرینو بس بنو کا تی آنندا کی دعا کی رکھ دعا کی بس اندا دعا نا طلبگار تو یقیناً کل بنو کا تی آنندا کی دعا کی ر اللہ پاک افتی سلامت خی برے نگڑاس کلبا کے بسنو دنا کلب بسن دا وقت اورین تھی جی او پروگرام باز جوانے ظہور محمد اسنی ظہور محمد اسنی صاحب نا لکھ تو رواق مجلس بننگ و مجلس ربش خلنگ نا السلام پارن نے آر جے منظور جان وعلیکم السلام عطا اللہ شاوانی نا لکھ تو رواق علی مسرور نا گانا بننگ خواص تو علی مسرور نہ خوش کی نا گانا انہیں نے بنو کہا کہ تو گپا کا اور مومستی آلہ والا کندن اندا وڈ برجا سلو رکھ میسیج آکم خس کے سر وفتے مجلس ٹوار کرے نا تو بب کے دا سے پین شہرس باسی زیب نہ زیب زیبائیں گا توار اٹھ شہر سوار کی نم کی ولا نہ برے نہ دا شہر گڈ نہ نم تن ٹیلیفون نمبر ننا دادی رٹ چار ہفت صفر اشتش تسیٹ اور اندون میسیج نہ وڈو رول دادی کی تینا موبائل نہ میسیج لکھو کا جگہ بو اشتش لکھا بھی اسپیس سیتے بو تینا پینے تینا کلا بھی لکھا بری کا بھی شش شی رٹ رٹا باسی تیب نہ زیبائیں گے تھوارے بیمبو او دا شہران گوڑا وار مرے زندگی نہ تنے دبائی پسکنو چاہا وہ سزائے پسکنو چاہا وہ سزائے کی تم گا سرس الے واتوں سرجوا شور کے سمائے تھے سرجوا شور کے سمائے تھے زندگی نہ کنے دبائے تھے زندگی نہ کنے دبائے تھے خوشگنو چار وہ سدائے سنو چاہ وہ سدائے تھے کنا پنائے
Thank you.